اوست احوال۔ گوستگیں روچاں اوست ءِ سرپرست اعلیٰ واجہ اصغر زہیر ءَ گوں سول اسپتال تربت ءِ گوستگیں ایم ایس ڈاکٹر واجہ جاوید بلوچ ءَ گوں گند ءُ نندے کتگ ءُ اوست ءِ کار ءُ پروگرامانی بابت ءَ سرپدی داتگ۔ ڈاکٹر صاحب ءَ اوست ءِ کار ساڑاتگ انت ءُ ہمراہداری ءُ ہمکوپگی ءِ واہگ درشان کتگ۔ ڈاکٹر صاحب ءَ واجہ اصغر زہیر ماں سول اسپتال تربت ءِ تر ءُ تاب ءِ دعوت داتگ ءُ گوشتگ کہ مئے گورا ڈائلسس ءِ شش ڈنی مشین است انت کہ مارا چہ ڈنا رستگ انت ءُ مشین فنکشنل انت، بلے مئے گورا گٹگانی انچیں نادراہ کاینت کہ آیاناں گٹگانی شودگ ءِ ازبابانی زر گون نیست انت۔ اے بابت ءَ ما باز کوشش کتگ کہ ہمے ازباب نادرسیں ءُ نادراہیں مردماناں دیگ بہ بنت، بلے انگت ہچ نہ بوتگ۔ گوں شما دزبندی انت کہ شما بزاں اوست ءِ پلیٹ فارم ءَ اے بابت ءَ کمیں بجیڑیت ءُ اے بزگانی کمک ءَ بکنیت۔ واجہ اصغر زہیر ءَ ڈاکٹر صاحب دلجمی داتگ ءُ گوشتگ کہ ما الم ءَ اے بابت ءَ گامگیج زوریں ءُ وتی کسانیں کمکے گون کنیں۔ دومی گپ بلڈ بینک ءِ بابت ءَ بوتگ کہ ڈاکٹر ءَ گوشتگ کہ اے وہداں بلڈ بینک جوڑ کنگ بازیں زرے لوٹیت ءُ شما مارا بلڈ بیگ ءُ کٹاں بدئیت، ڈونر ما وت شوہاز کنیں۔ اے بابت ءَ اوست وتی میڈیکل ٹیم ءَ گوں شور ءُ سلاہ کنت ءُ جوانیں پیسلہ یے دیما کاریت۔ شنگ کار اوست میڈیا ٹیم، جہد پہ ہرکسا، اوست پہ بے وسا، اوست ویلفیئر آرگنائزیشن بلوچستان۔ اوست یوٹیوب ءِ کاریز بزاں اوست یوٹیوب ءِ چینل انت کہ الم سبسکرائب بکنیت۔ پہ سبسکرائب کنگ ءِ واستا ہمے سہریں بٹن ءَ یک رندے وتی دستا بجنیت ءُ وتی مہرانی درشانیا گوں اوستا بکنیت، چیا کہ جہد پہ ہر کسا، اوست پہ بے وسا۔ اوست یوٹیوب ءِ چینل، اوست ویلفیئر آرگنائزیشن، کل بلوچانی میراث انت۔